Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la quatrième année d'enseignement primaire, la CM1. Donc, il y a la science, la page d'évaluation, donc la page 43. Ah, 43, oui. Donc, la page 43, l'évaluation de l'unité didactique numéro 2. Donc on passe à la page 43. Donc on va commencer par l'exercice 17. Donc faites l'exercice, la question, regardez la question deuxième, qu'est-ce qu'ils ont dit? Simplifie. Donc simplifie, calcul, puis simplifie. يعني غنسامبليفيو قبل ما نبداو ومن بعد عاوتاني قبل ما نحسبو ثم غير نحسبو غادي نسامبليفيو إلا كان عندنا une simplification. Donc, on va commencer par la première opération. Donc, on a la soustraction des fractions. Il y a la simplification. Donc, quel est le nombre par lequel on va simplifier? Donc, on peut simplifier entre les deux nombres par 2. Donc, 6, 26, il a sur 2, il y a 13. Ou 12, il a sur 2, il y a 6. Donc, c'est le premier nombre. Le deuxième nombre, on peut simplifier par 2. مزيان ولكن كاين ما أكثر. نقدر نسامبليفيو par 4. Donc, il a simplifié par 4. غادي تعطينا هنايا 5 وهنا تعطينا 6. وهنايا اوتوماتيكمون غنلقاو راسنا وحدنا المقام بطريقه ماشي بحال الطرق اللي كنا كنديرو سابقا. اذا دابا غادي ناخذو داك لو دينوميناتور اللي وحدنا به المقام لو دينوميناتور réduit وغادي نديرو لا ديفيرونس. دونك 13 moins 5 est égal à 8. وهنايا غادي تظهر ليا une autre simplification. On va simplifier par 2. On divise هنا par 2 وهنا par 2 غتعطيني 4 sur 3. Donc voilà pour cette opération. La deuxième opération, la même chose. Donc عندنا 45 و 40. شكون هو العدد اللي غادي نقسم عليهم بجوج اللي مشترك؟ دونك هنايا كنقلب على القاسم المشترك الاكبر لو بلو غران ديفيزور كومون. دونك هو 5 ou bien donc on peut diviser par 5 هنا و par 5 هنا. الا ديفيزينا 45 par 5 كتعطينا 9 و 40 الا قسمناها sur 5 كتعطينا 8. دونك هذه بالنسبه لا بروميير سامبليفيكاسيون. بالنسبه لو دوزيام نومبر باش نحصلوا على 8 غنقسموا هذه sur 3 هذه sur 3. 15 sur 3 est égal à 5. 24 sur 3 est égal à 8. وهنا كنحصلوا على les mêmes dénominateurs, c'est-à-dire le dénominateur réduit. Donc d'abord غادي نديروا la différence entre 9 et 5. 9 moins 5 est égal à 4 sur 8. وهنايا ظهرت لي la simplification. هنا je vais multiplier par diviser par 4 وهنا diviser par 4 وغادي نحصل على واحد العدد qui est un demi qui est bien simplifié. Donc la troisième opération عندنا 14 sur 8. هنا on peut diviser par 2. يعني نختزل بجوج. دونك الا اختزلت هذه بجوج تبقى لي 7 والا اختزلت هذه بجوج تبقى لي 9. هنايا عاوتاني on peut diviser par 3. 12 الا قسمتها على 3 كتعطينا 4 و 27 الا قسمتها sur 3 كتعطينا 9. وهنايا كنحصلوا على لو ديفيزور على لو دينوميناتور كومون. اذا شنو غادي ندير؟ غندير لا ديفيرونس اونتر les deux numérateurs. Donc 7 moins 4 est égal à 3 وهنا غتبقى لي 9. Est-ce qu'il y a une simplification? Oui, on peut simplifier par 3. Diviser هنا ب 3 هنا ب 3. Donc 3 sur 3 est égal à 1. 9 sur 3 est égal à 3. Voilà, donc وهكذا j'ai bien simplifié. عندنا هنايا la même chose. Donc هنا كنشوف بان الا قسمت هذه sur 7 وهذه sur 7. هذه الا قسمناها sur 7 كتعطينا 9 حيت 9 fois 7 نديفيزي هنا par 7 وهنا نديفيزي par 7. هنايا عاود كتبقى ليا 7. هنا غادي نديفيزي par 6 وهنا par 6. 36 sur 6 est égal à 6. 42 sur 6 est égal à 7. وهكذا لقيت les dénominateurs sont réduits. Donc 9 moins 6 est égal à 3 و 7 هو le dénominateur اللي غادي ناخذ réduit. Voilà, donc هنا ما عنديش simplification. داكشي حتى هما ما دارولناش égal. عارفين بان il n'y a pas de simplification. D'abord, on passe à l'exercice suivant. Ce diagramme abonde indique
le nombre de passagers sur 6 avions. يعني هنايا لو نومبر دو باساجي سور 6 افيون، يعني شحال دازو ديال لي باساجي في 6 ديال الطائرات. دونك الطائره الاولى هي كرون ا، كرون بي، كرون سي، كما كيوضح هذا الميبيان. دابا اون فا باسي لا كيسيون كومبليت لو تابلو اي لي فراز. دونك نكومبليتيو بعدا لو تابلو. دونك بالنسبه لافيون ا شحال لو نومبر دو باساجي، دونك غادي نمشيو نشوفو غنلقاو من خلال الميبيان سي 350. دونك 350 باساج. بالنسبه ل 250 كيعطينا لافيون دي 250 ها هي غاديه. دونك سي لافيون دي. دونك هنا غادي تكون دي حيت ils ne sont pas classés. 175 دونك هي هذه هي 175 كتعطينا لافيون اف. لافيون اف. لافيون بي بالنسبه لافيون بي دونك عندنا 200 وهنا 250. اذا شحال غادي تكون هذه من حيث بيناتهم نص؟ اذا 225 باساجي. 450 هي لافيون سي. بالنسبه لاو شحال عندها في الاخر؟ دونك عندها 375. دونك هادشي غير من خلال الميبيان كيمكن نستخرجوا هاد المعطيات هادي. دونك لا كيسيون لافيون où il y a le plus de passagers et اذا هنا شكون هي الطائره اللي فيها لي باساجي بزاف؟ سي لافيون سي. علاش؟ باينه من الميبيان. دونك الميبيان هذا هو الدور ديالو. دونك الميبيان كيبين لنا الامور كيوضح. دونك لافيون سي كيا دونك لافيون كيليا où il y a le moins de passagers. غنشوفوا عاود الميبيان، ما نشوفش الجدول. الميبيان افضل. دونك الميبيان اذا اف. دونك علاش سموه الميبيان؟ لانه يبين الامور بسهوله. دونك هذا بالنسبه لهاد ليفالياسيون de l'unité didactique numéro 2 concernant la réussite mathématique de la 4e année d'enseignement primaire.